مچی اشتگست سچکار لبزان کی چاگرد ماہینی دیوان رپیک آجز پاگوا جیا برجم دارک بوگانے او مچی میں دیوان آسے مہمان ساچکار ادبی چاگرد باسک وفا زامرانی اور توجیل نظر آباد سنگت شہزاد نور آسے مہمانی اچھے برجم دارک بوگانے چمدامی وڑا مرچی کی دیوان ہم دو بہر آئیں اولی ردان کی بہر و دومی شعری بہر ما دیوان بندہ تھا چھ ردان کی بہر آ کریں ردان کی بہر تو کا آزمان کانی نمگا کائیں اولی آزمان ندیم بیوس سے گئیں کہ برات نامہ مدز بندی کنا ندیم بیوسا کہ ہوتی آزمان براتا دیوان ندیم بوانی دوزیے وڑا تچانت لتیں درآمدی مردمی رندہ کپتگا تو آ چیشیت داب و دریس ار رنگا جدا تا ہما مرد کے آئیے رندہ امی مرد درآمدی مردم کپتگا تا ای امی مرد جندے میتگت گوڑا آئیے چم نز نکتا او یک پسیلیا دور کت چمشودیے تہا گوار چمشودگانت براتا چم نز کتا گوہار سر جل نکت او براتا را گشتی چری درا لوگا پتر لوگ تہا گوار مرد تت سرا وابت درآمدی مردما امی لوگے در ٹوکے تو لوگے ڈکے پچ نبوگا گوں لوگے دری چا بنا در کو تو لوگا پدرتا گوار نوچا چمشودیا درتکگا تو گوارا وتی مرد وابین جاگا چیر و اندیم کو تو یکی تتے سرا براتے کشا نشتگا تو براتا و تارا واب کدگت گوارا امی درآمدی مردما جسکت ای تی مردین تی کشا وابین گوارا اچ نگوشت تو دومی برا پدا درآمدی مردمان جسکت ای تی مردین گوڑا گوہارا زورے گوما شماتی امی درآمدی مردمے گوش بنندا تو گون کوکارن گوشتی انا ای منی براتیں ہمیں کوکارن تا ٹپتگی مرد آئیے چا کوکارن پادت چا وابا جسر تو براتا پاداگے گوما وطا سے دب پچکو تو سیدانا تیر امی درآمدی مردمے پیشانی جت و گوشت آو من ای گوارے براتا او مرد پادت کا نوچا وابا درآمدی مردمارا گشتی انا ای دروگ بندی ای منی وسرک نہیں تو من اشیا زامت نیا ای دوزی منی لوگات کک من واب بتگوں اشیا بگرت ببرت شما ارچی کت کنے گوں اشیا بکنت بلے من بے گناہیوں منا اچ مکنت ادائی دوسیا زالا امی مرد درائیں اشیا جن دروگ بندیت ای منی مرد نہیں چیا کہ لگوری او من لگوری لوگی بت نکنا درآمدیں بازتا آہاں برات کشان و گرن کت براتے وطس چا دستا لوگے لاپا کپتگت درآمداں برات زور تو دب و دیم گون چادریا پتاتا گاڑیا سوار کت شتا گوڑا نو گوہارا لوگے لاپے وطاس چسکو تو دودانا تیر ہوتی مرد دلبند جت و مرد سر لیٹت اور لوگے لاپا کپ دب پچ جنگات و پدا تیرا آس برت گوہار جکگا زمینہ دل پلاپی جکت آئیے سر زمینہ کپتگا تو دل بند زمینہ چکگات آئیے وطا سے پشکپتگی تیر ہوتی دلے کلا جتگت ہمیں بلوچے گوارت وہاں بلوچت ہمیں گوار برات کہ گاڑی والا درآمداں دیم و دب بستا گاڑیاں سوار کت باریں کجا گومتا پورت ندیم بیوس کے وتی آزماک براتا دیوان دیما وانگاہت نما دزبندی کرنا دیم ترا اشرف ظہیرہ کے وتی آزماک چپورتا دیوان دیما پیش بکا حالیں چپورت اتفاق ہوا گارے کے لازم نہیں یہ بڑھائیں کہ وی گنوں کی نو پور دیا گائیں انچو چول مجھن تی دریا ہاپ ماننیس وشکیں بچہ گوما نکنے من نہ ماتیوں نہ مات ہوئی ارکسا گو کنے پر گوما ہننا تو من ندانے من تر انچو بکنا بیدان تو پلے پوکا شتے وی نو دودھ دیا گائیں بیچا تو سرپن نوے نا اڑے تو موبائل چارجا چکاش منا دے ماں انو اسے کارا کنائیں نا اینو چو سرپن نبی من جا گئی پون کنا رندہ گوڑا زانت مکھے ہوں وی نو گولوا سیٹوک جنگائیں گولوا گوشت ماں کب گے رواجان دوزداں وتی رواج بھی یار کتاں آئیے موبائل گوشا کو تو الو سلام علیکم آجا
چون جوڑ وشے واجہ یک مردمی سبق دیے گی چونی مردمی یک کی یس وطارہ مدانی اپلاتونی لیکی گوشی من زانا بس دیگه کس ندان آگوشی من کسا نمانا چیا کہ آئی آیا علا ادا درست دروگ بندن تو بس اما اک کو راستیں سیاست کارا نمن لی گوشی کیا دروگ بندن تو قوما ریپینن تبلیغی ملہ نمن لی گوشی کیا راستو اکے عبارہ نکنا بس پوتی لاپے پر کنگے جدنا ہاں سرداراں امریکہ و برطانیہ وظیفہ وار گوشی نہ میر منی تو نہ کہ متبر امیر جلال خان رندہ را ڈوباری گوشی کیا پلینڈ و لوچ و لگوری بدو عربے کہ وتی ڈیہا رندی و ڈنگی وجہ تاچینک بتگو سری بلوچ سرزمین کب تک بلے مرچی آئیے چک و نماسک وزارہ ادے بادشاہ و اعظم لیکاں وہ پزور تلوار وزارہ بلوچ گشگانا آ نصیر کا نوریہ ہم بلوچی نلی کی آ گوشی کے نصیر کا نوری ظالم و جابری براوی بتا آیا مکران قبضہ کنگے واب دسا بلے آئیے ای مراد پورا نبوت گو ناکامی دلیا تتکا گو دین پا سراوان و جلاوانا نوی مردہ توئی مردہ شریع نرانے واجہ تو چونی مرچی چونی گپ جنگائے اسی بستر چین اشیا مانا تو نا بلکہ نوکین دورے گامیش بوٹی پرہون نمرود اس خود نکن واجہ تو بس منارہ اجازت دے منو وقت چے کارا کنا ہو بے سودی پوان چپور تو اسی اچھی کت کنے تو زانے کہیں اے راست بوئی اکے کلامی اے وشبوا مانو تو نا بلکہ وحد و آلات ایچ وڑی آرو ہیڈو گارو بیگوا کت نکن اے وشبو دنیا تاستیں نمیران تو نمیران یشت اشرف ظہیر کیاوتی آزمانک چپورتا دیوان دیم وانگاہت نما دیم ترا دزبندی کنا وجہ غلام جان نواب کے وتی رجانک ابن خلدون ابریبوانی ما ابن خلدون بارہ رجان کی کہ عبد الرحمن ابن خلدون سینزہ صدو سیو دوا تیونس آوادی بیتا 20 سال عمرہ آیا مروج علوم مزن دسترس رست شمالی افریقہ عدلت سے مسلمان حاکم مزن مستری وتی دستاں عورتگتاں گڈی زندمانہ آئیے نندگ مصرہ بود اور 400 دمشق کا گرگ وحدہ آئیے 2-4 کپاگ امیر تیمورہ بود اور ابتا 4 سال عمرہ 406 مصرہ وفات کو عبد الرحمن ابن خلدون راج دفتر بعضی واقعہ و جکانسری زانگے واسطہ لہتیں علمی ذمہ داری قانونی ردبند درگیت کگا او اشانی زانگے واسطہ راج دفتر واقعہ گیشیں شوازکاری کو ابن خلدون چا ساری تر راج دفتر تھا بو کی واقعہ بدلی صدلیہ نے بس ای اندازہ سمجھت کے راجانی چست بوا کو جل کپگ چھ مردم عبرت بھی بلے انو تا ای جولان کی فکر ساچا نبوتگت کے آکمیت تو مستری تا عرابی پشتا چکار پشکپتگا چیزی کار پشکپتگا ای درگتا ابن خلدون انوگی روچا رودردکی قبلہی فلسفیانی ذات کارانی درجہ رستگت کے آئی راجانی زندمان بہو کے ای بدلی و صدلیانی واقعات حادثات بابتا زانتکاری استد ابن خلدون فلسفہ راج دفتر زانگ واسطہ ضروریت کے آئی چپ چاگردہ علمین چمشان کے دیے فلسفہ تاریخ ای رہبان درگیجہ واسطہ ای وعدہ دیم کھنک اسلامی راج دفترہ یہ بدلی صدلی چاہ رہی ہیں خاص ای شرری
اے شرری مشرق مغرب اسلامی بادشاہانی بدلی صدری بادشاہانی کامیابی ناکامی عرب راج زندمانی چستویر ابن خلدون یہ درست چیز دیما کتن تو بازی پھٹ پولا رند راج دفتر چار بچارے بندت کو مرچی اگر بازین دنیا نیمگا مردم چمشان کے بدن و بیچاری بازین گپ دیما ظاہر بند بازین راز زانک بند بلے مرچی مزنی دنیا راز چیرن چیزانی دیما ظاہر بودتا دنیا نوکین دروشم دیما آیا نت اشیاء ابن خلدون بازین رہبندان سر اتفاق کسی مکم پرچک اشیاء دیما بس اسلامی تاریخ نمونہ آ دنیا دیگر راج و آئی نند پادائے دو ربیدگانی برزی و جالی ناکامی کامیابیاں سرپد نایا بلے یہ درستی نظوریاں عبید اشیاء درجہ فلسفہ و تاریخ تھا اول درجہ زانک بھی ابن خلدون وتی مقدمہ تاریخ کھامبی تاریخ و آئیے نوشتہ تاریخ سرا وتی آیالانی بورتاچی کت اور ای گپ سرا گپتران کت راج دفتر تھا ردیں گپ و دروگیں روایت چی چڈولا آرک بند آئیے اشانی ردیان و دلگوش گورکنگ جود کت آ زمانہ کے حسابہ جرت کتا گا تو آئیے مذہبہ را گیشتے ذمہ دار کتا گا پرچہ کہ مذہب انسان ذہنہ وتی تھا گار کن وحدی ذہن گار کن دیگے نیمگی نکن آئیے باور ہمی گا پسرا ایر کنک بیت کے دیگے کار گناہ زانک بیت ہچ گپ گوشدارہ گو اشکنگ تیار مبیت راستی دروگ جست منگا تیار بیت اگر ذہن سرا مذہبی گیشی بھی بیت ار گپا واقعہ پورا راست گوشگے تیار بیت آئیے مذہبی عقائد مطابق بیت پرچہ کہ آئیے مذہبی حسابہ آئیے تا سرجم اتفاقی بیت اسی اثر چاہ آئیے پٹپولا پٹلوٹا الاس بھی یک دیگے سبب یا چھ تاریخ ردیانی رواج بود بادشاہاں سلاطین امرہ و شت کنگے آہنی تھا سطح و تعریف کنگے سبب اشانی گلو وش کنگے سبب تاریخ تھا دروگیں گپ دور کتن تو تاریخان تھا نوشتہ کو تو ای دور تاریخ بحری جوڑ بود ابن خلدون تاریخ تھا یا قرار بدلی و صدری سرا باور کن آئی کہہ رہا ہر زمانہ کا قومانی زندمانی آیانی ادب اخلاق عادت اور نندگ و فادائق آئی دود و ربید رسم و رواج بدل بے بند ای وڑ کدی نبتا یا قومی آنی چاگردے کہہ رہا یا قرار بودتا قومانی بدلی صدلی بادشاہانی بدلی گوم بیتی حکومتانی بدلی بوگا گوم مردمانی حیالات فکر و سسا ہم بدل بوان بند اور سرکار وتی گوما جتا جتائیں قانود ربیدہ کار بندن ای واسطہ سرکارانی بدلا تہذیب دود ربیدگانی بدلی صدلی کائن ابن خلدون وادی انسان و آئیے مچیاں یا چاگرد پٹلوٹ کنن تو ای وڑی انسانانی مچیانی تھا بازیں ہم گرنچی ہم رنگی ہم گندی ہم گرنچی تھا درسان سے گیشتر چیز زمانت کے دومی آئیے رندگیریہ بکن ہر راج تھا شکست فتح رندگیری کنک بیت ای ہم رنگی ار زمانہ کو دورہ آیانن اور ماضی آل مستقبل چاہے گوست بھی بیت انو بھی بیت یا باندت ابن خلدون گوشت کے گوست مستقبل قوما اسی اچھے گیشتے ہم رنگی کن منتوار ہم بھی رنگا آپ تہا جاگا کم منتوار اشد وزیر غلام جان نواب کے وتی رجانک ابن خلدون دیوان دیما پیش کا نگاہت نما مرچگی میں دیوان آسے مہمان وفا زامرانی کہ میں دیوان تو کا موجود ہیں ما دزبندی کنا کہ وتی نمدیا دیوان دیما بوانی نمدی پوتی جیڑگانی اروا زندمان وشبو امید کشاں گوتی سائے گا ملما بے وہی چاریں دانک بلکہ طرح ہما روچانی ترانگاں بپر رینا وہ بلکہ تی مودی ٹھالی ہم مسوری جیڑگاں ہر کسی گلا گمی کرتکگیں نوبتے سرو چیری ہیں وہ ہمک پیشانی گا ای گال رد کس کسیگی نہیں درنجو کیں بلے بجنی ابر ہمیشیں کہ چری تندہ چے درکپ کے واقع ہوں کس وتی پاداں بندگے واسطہ ساڑی نہیں مہروان دلدار بنی ہمکار ہیں گو آیا پجارو کی اما وحدہ بو کہ من نوک ہمیں کارا لگے تگتا گوڑا اولی مردم ہماہت کہ گومن سک نزدیک بو آج ہمن 2 سال پیسر اتکے گا وہ نوکی ملکہ روگے چنو لانچات کہ اناگتا آئیے لوگ بانو کینسر نادرو آئیا گورجا
و گیشیں ارچو درچانی ثوابا آیاداں دگے سالیاوتی رواق ماتل داشت. یک روچے آمنی گورا پا چیزوں کے ذرے لوٹگات کہ پاوتی برازت کا بدوی ویزائی دری گپتگا و دیم مردم زر لوٹگات. منی ارداں و چشیں بازیں ذرے ہم نیستگا بلے ہرچی کے دستہ درت داتا. 5 دمی روچا آئیے برازت نعیم ات کو سربو بانگ برو تو ٹش پشیں ورنائیت دان دو روچا آئیے وتی گورا داشت. بازارہ گردیں تو سامان گپت دات. سیمی روچا گاڑی باڑا کو تو ماں کار سرا برت رسینت. واتریا دلدار گومن تران کنانا ہمیں گپ سرا گیشتر گلو وشا کہ نو منی برات و نشار بلکیں گو ایمنیا وتی چما نزب کنا. یکی کے ملک کے اموک روچی گیں جاورانی نگیگی و دومی اشیے گیشیں تر و گرداں گیشتر تکاں سرو پریشان کتگاں. پدا ہر دو کماش و نادرا جانا منی و ایدے مالی حالتاں تو سرپدے کہ یکیں 1000 درہم جند چکاں چگیش نبی وتی لوگ دیما ہوں داری. آتران کنانا و من جیڑگانی امباریا دور کنانتا ماں تو پہ تچبر نلوٹاں کہ چوک چمے چما اندیں بھی بھلے ہی نگیگیں موسماں انچوش لاچار کتگاں کہ دست وتی سولیں بچاں چوتی سائگاں گستا دور درانڈے بکنا. گلاب مات نوتی گڈی وحدہ ای گپے منوک نہا کہ چوک منی چارگا بیت. سکیدہ دے بیچارگیں کماشا وط وام و شام کو تو وتی بچے گندکاں درانڈی یا شوت. وہ ہمیں جیڑگاں گرو رسطاں کی گاڑیاں باغ دپا داشت و ماہر کپتیں. 4 می روچا پدا بیچارگیں دلدار اس کو ہمپانت وہ رسگا در رائیں تے نچی بکنا. یہ نگباتیں نہیں میں چھوڑا نٹائی. انو ساتے پیسر آئیے کار مسترہ پون کت بیاوتی مردمہ ببر کہ کار ہے چھوڑا نہیں. من ہم پا سر سوجا وسکتا بھلے سنٹی اودا داشتا کہ من پسیو باغی کار نکنا. وڑے نگبات تی وتی ناکو ہمیں مچانی سرد رنگیں پتو نو کجا دگا دفتری کاری بیچاری وانے کے باری گا و ترے تو کچے کی ٹانگ پروشت نو کجا دگے کراو باڑائے بکنا تنینگتا ہما پیسری کی کانڈ آلی گا. شما ہم سر سوجی بکنت بلکہ شما حبران بگی. ہما بیگاہا آئیے ارباب ڈریورہ اور تو میں باغا سرکوت ماں ہم وتی دل و دیم ڈننا کتاں بھلے مرد وتی ہما یقین حبر سرا اوشتو کا تو گیشتر آئیے ہمیں دانک تورنا کتاں من زانا کدی گوشتا کہ پمن وتا ارچوار بکنے. ہمیں دمانا مناتی ہما میسج سگنیچر گیرات دل کلائے بھلے سر سری بیت سلامتی پترہ تیوتی وفا زامرانی منت ور آسے مہمانہ چھ یک مہمانے وفا زامرانی کے دیوان دیماوتی آزماک نمدیا وانگاہت چدانچہ میں ردان کی بار امیدہ آسر بو